مان تعلقي سيوهڻ پرائمري ٽيچر يونين جو صدر آهيان ۽ جيڪو آهي مونکي ٽي سال ٿي ويا آهن منهنجو جائز مسئلو آهي جيڪو آهي ٽن سالن کان ڊي او صاحب جيڪو آهي ان تي سگنيچر ڪئي آهي ٽي او صاحب جو جيڪو آهي صحيح ڪئي آهي ته بابا هي اٺ اڇا جيڪي منهنجا اٺ ڪيس آهن جيڪي ٽيچر آهن منهنجا انهن جي معنيٰ ٽي ٽي پنٽيهه پنٽيهه سال سروس آهي بابا انهن جي ماسٽر ڊيٽا ڪريڪشن آهي تان حل ڪيو آهي پر اصل ۾ هي حل ڪرڻ جي لاء تيار نه آهن انهي ڪري ته ڀاء توهان پئسا ڏيو پئسا گهڻا 50 هزار لک هزار مون چيو سائين مون کي استادن پنهنجي ترڪن جيڪو عزت ڏني آهي مان انهن جي سوديبازي ڪڏهن به نه ڪندس ۽ مان قطعن انهن کي ڪونه ڇڏيندم هي ڇا به ٽيزري ڀري ڇا به ڪري چنڙ صاحب نه هي مان چاهيان نه هتي ترڪي سيڻ جا سڀ استاد انهن جي آفيس جي آڏو مان ڌرڻو هڻان هي کليون ڪچهريون هڪڙو ڊرامو آهي ٻيو ڪجهه به ناهي، هڪڙو ڏيکاء آهي، ٽريزري وارن کان پنج رپيا وٺڻا آهن، سي ايم سنڌ جي حلقي واري جي استادن سان اها زيادتي هوندي ته ٻين تعلقن جي استادن سان ڪهڙي ڪيڏيون زيادتيون هونديون، اهي کليون ڪچهريون پهرين به ٽي چڪر ٿي چڪيون آهن، مان هي ڪمپلين ڪري چڪو آهيان، هي چاهين ئي نٿا، هتي جيڪو ماڻهو ڳالهائي ٿو، جيڪو ماڻهو هتي ڳالهائي ٿو اهو ان جو اهو ان جو مخالف آهي، مٿي لکي چيو اٿن بابا هي اسان سان ڳالهائي ٿو، بابا ظاهر آهي مان يونين جو صدر آهيان، مان پنهنجي استادن جي حقن جي ڳالهه نه ڪندس، توهان جي حقن جي ڳالهه ڪندس، توهان راشي ڪرپٽ توهان جون اهي نمازون ڪهڙي ڪم جون آهن؟ توهان جا اهي روزا ڪهڙي ڪم جا آهن؟ جيڪو ته پئسا وٺو ۽ نمازون پڙهو ته اسان وڏا ساڌ پاڪ آهيون. مان چوان ٿو ٽريزري ڄامشورو هڪڙو دڪان آهي هڪڙو شاپ آهي جيڪو بند ٿيڻ کپي. مان سي مراد علي شاهه کي اپيل ڪندم، سپريم ڪورٽ کي اپيل ڪندم، ڪو چيئرمين جيڪو آهي پنهنجو آصف علي زرداري صاحب کي چوندم اپيل ڪندم ۽ بلاول ڀٽو زرداري صاحب کي اپيل ڪندم ته اهڙن راشي آفيسرن کي ڪرپٽن کي ٽريزري آفيس مان هٽائي هڪڙا بهترين هڪڙا نيڪ نيت ۽ ايماندار ماڻهو هتي جيڪو آهي رکيا وڃن جيڪي سرڪاري ملازمن جو عام ماڻهن جو جيڪو آهن هڪڙا جائز مسئلا حل ڪيا وڃن. اهو آهي مان تنهن ٻڌائي ڇڏيان اهو ختم ٿيڻو ئي ناهي نه نه ڪجهه به ناهي هي سڀ بڪواس آهي مان تنهن کي ٻڌائي ڇڏيان ڪجهه به ناهي ڇا جو آن لائن سسٽم آهي ڪجهه به ناهي مان تنهن کي ٻڌائي ڇڏيان بابا آن لائن سسٽم آهي هر شي توهان وٽ آهي تڏهن به چون ٿا بابا ڊاڪومينٽس کڻي اچو پنهنجي آرڊر ڪاپي کڻي اچو پنهنجو اين آء سي ڪارڊ کڻي اچو هاڻي منهنجا ٽن سالن کان اوريجنل ڊاڪومينٽس هنن وٽ پيا آهن تڏهن مسئلو حل نٿو ٿئي اڇا ڏک جهڙي ڳالهه اها آهي ته اي جي جو ليٽر جيڪو آهي مان تنهن ٻڌايان هي اي جي جو ليٽر آهي جنهن جي اي جي جي letter ۾ C M Sindh note هنيو آهي ڏسو نه تان اي سي ڊي سي اچي جيڪو آهي سو پنهنجو اي سي جو ڪم ڪندو آهي جڏهن ته ٽي اي جي لکيو آهي ته بابا اهي اسان اختيارات توهان کي ڏيون ٿا اهي ليٽر آهي ڏسو سي ايم جو نوٽ لڳل آهي ته بابا اها ماسٽر ڊيٽا ڪريڪشن توهان کي ئي حل ڪرڻي آهي پر هي چاهين ئي نٿا هي جيڪو آهي سو پنهنجو يا ته وڏا پاورفل ماڻهو آهن يا ته جيڪو آهي هنن جو ڌنڌو آهي جيڪو آهي نه هڪڙو ڪاروبار آهي هي چاهين نٿا ته اسان هن غريب سرڪاري ملازمن جا مسئلا حل ڪيون ۽ هي چاهين نٿا پر مان چوندم ته هي جيڪي به هتي چار پنج ماڻهو جيڪي آهن اهم خاص ڪري محمد علي چانڊيو صاحب جيڪو آهي هڪڙو وڏو راشي اهو اڪائونٽنٽ آفيسر آهي پر وڏو وڏو هڪڙو راشي وڏو هڪڙو ڪرپٽ.